ज़हर ज़िंदगी आ। رئيس جي ڌنار رمون سان ڇو وڙهيا آهيو؟ ڳالهه ته ٻڌ منهنجي. تون ڀوتارين، وڏيرو ئين يا اسان پڳ لاء تنهنجي سر مٿان رکي آ جو تون اسان جو اڳ ۽ دڳ جهلي پڇين ٿو ته رمونء سان ڇو وڙهيا آهيو؟ ٻڌا، مڙس ته هيڏو آ پر عقل اٺ جيڏو اٿس. رب نه. اڄ تائين توهان کي ڪنهن جا هٿ لڳا ئي ناهن، تڏهن ته توهان پاڻ کي وڏا مڙس ماڻهو ٿا سمجهو، هان؟ ها، آهيون ٺاهوڪا، هن ۾ ڀلا ڪو شڪ آ ڇا؟ اڙي غريب جا ٻار آهيو، وڃي گذر سفر ڪيو، نه ته جنهن زمين تي توهان جو گذر سفر آهي نه، اها به کسجي ويندؤ، ها. ته پوء ٻه منٽ ترسو، اسان پاڻ ۾ صلاح ڪري اچون. ادا، هيڏي ته اچ. ها، وڃ صلاح ڪري آ. ٻڌا، ڳالهه ٻڌ. توهان به ٻه ڄڻا آهيو. اسان به ٻه ڄڻا آهيون. لقمان جي خير آ، جيڪڏهن ان اسان کي پادر هنيا به ته اهو اسان برداشت ڪري وينداسين، پر اسان ٻئي ڀائر دسي تنهنجي مٿي ۾ وجهنداسين ڌوڙ. پوء هاڻي تون سوچ ته جيڪڏهن اهو منهن ڳوٺ ڏي کڻي هلندين ته پوء ڪهڙي عزت ٿيندئي، ها؟ ٿورڙو سوچ. جيڪڏهن اسان تنهنجي منهن ۾ وجهون ڌوڙ. ته پوء ڳوٺ ۾ ڪهڙو منهن ڪري گهمندين؟ ڏيال، ته پوء ڪيون الله توهار. ربن ڏس، مان چوانء ٿو ته تون پنهنجي موت کي دعوت ڇو ٿو ڏين؟ ڇو ته منهنجو نالو اٿئي اوٺو، مان هڻندو آهيان سوٽو. ۽ اهڙو هڻندو آ سوٽو جو ٻڪري ٻيڪٽ ئي نه ڪري. پوء اسان به آهيون باري باز، نانگ کائي ڪندا آهيون نيرن. بس بس راڻا، گهڻو تماشو ٿي ويو، هاڻي نه پنهنجي زبان کي لگام ڏي. بلي بلي، ڀوليون ٿيون اٺن جا قد ڪچن. اڙي اجائي اهي رڙيون ڪري پنهنجو ڪاڪڙو نه ويهار. اسان ته توهان جهڙن کان ڊڄڻ وارا ئي ناهيون. ها. مان آخري ڀيرو رئيس کان ميار لاهي وٺان. پوء مان توکي ٻڌائيندس ته منهنجو نالو آ اوٺو. هڻندو آن سوٽو. اهڙو هڻندو آ سوٽو جو ٻڪري ٻيڪ به نه ڪري. هاء هاء نه دادا مون سوچيو ته ڪو جهيڙو ٿيندو پر نه ٻلي ڪم نه ٿيو. اوٺو سمجهي ويو ته لقمان کي پادر هڻندا ڪونه. ڪٽيندا مون کي، ان جي ڪري پير ڊاهي ويئي. ويڙهو ڪتو رڇ جو گلو پڪڙڻ جي ڪوشش ڪندو آهي ۽ رڇ سمجهي ويندو آهي ته ويڙهو اهو آهي، تنهن ڪري ان کي هيٺان ڪري ويهي رهندو آهي ۽ باقي ٻيا ڪتا ويو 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 پيا ڪندا آهن، تنهن جي رڇ کي ڪا پرواهه ئي ناهي هوندي. بيٺو ڇو آهين پٽ، ويهه نه بابا. چاچا، ويهان ڪونه ٿو. گهٽيء مان لنگهيم، سوچيم ته توهان وٽ ٿيندو وڃان. ٻي ڳالهه ته چاچا هي چاچي سانئڻ ۽ ميرا نظر نٿي اچي. ها پٽ، سڪينه ويندي آهي حويلي ۾ ڪم ڪرڻ لاء، سا موٽندي شام جو بابا. ۽ ميرا ته صبح جو گهران نڪرندي آهي، الائي ڪٿي ڪٿي ڌڪا کائي سج لهي کان پوء ٿي گهر اچي. چاچا سائين، ميرا کي اجايو گهر کان ٻاهر وڃڻ نه ڏيو. کلي آزادي ڏيڻ جو نتيجو توهان اڳ به ڏسي چڪا آهيو. پوڙهو ته گهڻئي سمجهائي ٿو پر ڇوري به ته مڙي نه. چاچا سائين، مان هاڻي هلان ٿو ۽ ها ميرا کي سمجهائي ڇڏيو، اجايو رلي نه. چڱو ادي. هالار جي سامهون اهي ڳالهيون ڪرڻ لازمي هيون تو لاء؟ پوڙها مون غلط ته ناهي چيو نه، نه ئي گهٽ وڌا ڪيو آهي، پوء مون تي ناراض پيو ٿين؟ اڙي بابا تو مٿان ناراض نه پيو ٿيان، نه ئي مون کي تو مٿان ناراض ٿيڻ جو ڪو فائدو ٿيندو. بس توکي اهو ئي چوندو آهيان ته بابا گهر جون ڳالهيون گهر ۾ ئي رهڻ ڏي. هالار ڪوئي ڌاريو ته ناهي نه، تنهنجو پنهنجو آهي. جيڪڏهن مون ميرا جي ڳالهيون ٻڌايون ته مون غلط ڪونه ڪيو. توسان منهنجي پڄڻ جي جاء ناهي. توسان جڏهن به ڳالهايان ٿو رڳو ڏيندي وٺي ڏنڀ. توسان ڳالهائڻ معنيٰ ڀت سان مٿو هڻڻ آ. ڇوري ميرا سڄو ڏينهن گهر ۾ ٻائتال مچايو ويٺي آ، اتي ڏند ويٺو ڪڍي. باقي مان لفظ ٿي ڪڍان پوڙهي کي ڏنڀ ٿا اچي وڃن. ابول ابول هنن نڀاڳن ڇورن کي ڪير سمجهائي ڪير سمجهائي. وري ڇا ٿيو سانوڻ؟ اهو پڇ ته ڇا نه ٿيو. هنن نڀاڳن ڇورن ريس جي ڌنار کي ڪٽي تنبورو بنايو آ. هاڻي تون ئي ٻڌاء خيري، ريس مون کي ڇڏيندو؟ نڀاڳن کي سمجهاء ته رئيس سان نه ڦٽائين. جيڪڏهن اهو زمين جو ٽڪرو کسجي ويو ته پوء گهر جو گذر ڪيئن هلندو؟ منهنجي سمجهائڻ جا هجن ها ته گهڻا ڏينهن سمجهائي ڇڏيان ها. ڄڻيا به تون، سمجهائين به تون. هائو، ڄڻيا ته مون آهن، پر نڀاڳ ۾ صفا تو تي ويا آهن. ان ۾ منهنجو ڪهڙو ڏوهه؟ ٻڌاء. ربن ۽ راڻي کي سمجهائڻ جبل سان مٿو ٽڪرائڻ جي برابر آ. جبل سان مٿو ٽڪرائبو ته مٿو ڦاٽي پوندو، پر هي ڪونه سمجهندا. بابا، چوندا ناهن، پٽ هجن ته ارڏا هجن. پٽ ته ارڏا ٿيندا آهن، پر تنهنجو دماغ ڇا تي خراب ٿيو آ؟ بابا، پوء مان به ته ادي وارن جي ڀيڻ آهيان. ادا وارن کي به ته منهنجي مٿان فخر آهي فخر. جڏهن به گهر کان ٻاهر ويندا آهن نه ته مون کي ائين چئي ويندا آهن ته پٺاڻي تون اسان جو ٽيون ڀاء آهين. جي گهر جي ٻاهران ڪو لوسي لپاٽو ڏسين ته هڻي بندوق ڦڦر ڪڍي ڇڏجان. هائو اما، باقي اهو ڪم رهيل آ. مان ته پريشان آهيان ته هن سان شادي ڪندو ڪير؟ ڪنواري ويٺي هوندئي. ان ڇوريء جو حق بخشرائڻو پوندو. باقي جيڪڏهن اهي افعال آهن هن ڇوريء جا ته ٻڌاء هان انهن افعالن ۾ هن ڇوريء جو سڱ ڪير وٺندو؟ اما، جڏهن توکي بابا جهڙو گهوٽ ملي ويو آهي نه ته مون کي به ڪو گهوٽ ملي ويندو. تون پريشان نه ٿي. جڏهن مينهن به فصل ۾ ڪونه پئي، پوء توکي ڇو ڪٽيون؟ بابا سائين چون پيا ته مينهن پوي، سلو سڙي پوء توکي ڪٽيون ته ڪهڙو فائدو؟ ان جي ڪري پادر لڳندئي ته ڪن ڪنجي. ابا! زمين ڀوتار جي، فصل ڀوتار جو، مينهن ڀوتار جي، جي ٻتيلا چريائين ته پوء ڇا ٿي پيو؟ مون به اها ئي ڳالهه ڪئي، پوء به اهي نه مڙيا. تون انهن نڀاڳن کي چوين ها نه ته مان رئيس کي دانهن ڏيندس. پهريان گهٽ مار ڏنائون، جڏهن مون دانهن جي ڳالهه ڪئي ته پوء ائين ڪٽيائون جيئن اٺ پتڻ تي ڪٽبو آهي. تو رئيس جي ڌمڪي انهن کي ڏني، پوء به توکي مار ڏنو. چئبو ته رئيس جو خوف ئي انهن جي دل ۾ ناهي. رئيس جو خوف اٿن، چون پيا ته بيعزتي ته اونئن ئي ٿيندي، پوء ڇو نه دل ٽاريون. جڏهن منهنجو خوف اٿن ته پوء ٻيهر توسان ڇو وڙهيا؟ ٻيهر جيئن موٽ ڪيائون نه، هڻي داڻا ئي ڪڍي ڇڏيو بابا. انهن نڀاڳن کي. هاڻي بخش ڪونه ڪندس. ڪالو! جي سرڪار. هينئر جو هينئر وڃي انهن نڀاڳن کي وٺي اچ، پر جي سانوڻ اچڻ به چاهي نه ته ان کي وٺيون نه اچجانء. اڄ مان انهن نڀاڳن جي کل پٺيء تان لاهي ڇڏيندس. حاضر بابا سائين. هاڻي تون وڃ مال سان، ڪو به خوف نه ڪر. مان انهي ربو ۽ راڻي کي گهرائي انهن جو اهڙو ته حشر ٿو ڪيان جو هو تنهنجي پاڇي کي ڏسي به ڇرڪ ڀريندا. وڃ هاڻي وڃ. مان وڃان ٿو بابا سائين، مان وڃان ٿو، پر انهن جي کل جسم تي نه هجي بابا سائين. ائين ئي ٿيندو، ائين ئي ٿيندو، وڃ هاڻي وڃ. انهن نڀاڳن مان ته اڙجي ويو آهيان. ڇا ڪيان چرين کي. بابا مان چوانء ٿو ميران جي مٿان پادر کڻ، پادر، پوء سڌرندئي ۽ پوء گهر جو ڪم ڪار ڪندئي. اڙي جيڪڏهن توکي تنهنجي ماء جو ۽ منهنجو ايڏو احساس آهي نه ته پوء اسان کي ڪمائي ڇو نه کارائين؟ پيريء ۾ اسان کي ڌڪي الڳ ڇو ڪيو اٿئي؟ چاچا، ڳالهه گڏ يا الڳ جي ناهي، هن گهر جي عزت جي آهي. ميران اسان کي صفا بدنام ڪري ڇڏيو آهي. توهان جي ميران کي صفا ڇوٽ ڏنل آهي. ڇو نه ٿا ميران تي پادر کڻو؟ ڇو اچي منهنجي نياڻي جي پويان هٿ ڌوئي پئي آهين مائي؟ جيڪڏهن بدنامي پئي ٿئي نه، اسان جي پئي ٿئي نه، تنهنجي ته ڪانه پئي ٿئي. توهان ڪير اسان ڪير؟ پر اها ڳالهه پوڙها توکي سمجهه ۾ ڪونه ايندي. تون ته مون تي صفا سڙيو پيو آهين نه، ڪٿان ٿي توکي منهنجي ڳالهه وڻي؟ پر مائي اسين تو تان ڇو ساڙ ڪنداسين؟ ڪهڙو تون ملڪيت جي ڍير تي چڙهي ويٺي آهين جو تو تان ساڙ ڪنداسين؟ اسان جو پٽ تو اسان جي خلاف ڪري ڇڏيو، هاڻي ته تون اسان کي سک سان جيئڻ نه ٿي ڏين. ڇو اسان جي زندگي کي زهر بڻائي ڇڏيو اٿئي مائي؟ مان ڄاڻان، ميرا ڄاڻي، سڪينه ڄاڻي، اسان جي بدنامي ڄاڻي، اسين ڄاڻون. اڙي عزت جا تاج توکي بخش هجن مائي. بس هاڻي هٿ ٿو جوڙيئين مائي هٿ. اسان کي اسان جي حال تي ڇڏي ڏي. بابا سڄو ڏينهن گهر ۾ پيو آهين، ٻاهر ته مان گهمندو آهيان نه. ماڻهن جي طعنن کي مون کي ٿو منهن ڏيڻو پئي. الائي ڪهڙيون ڪهڙيون ماڻهو ڳالهيون ٿا ڪن. اهي ئي ڳالهيون ٻڌي تڏهن ته رئيس وڃي ميران ۾ هٿ وڌا، نه ته ڳوٺ ۾ ڀلا ٻيون ڇوڪريون نه هيون. الله اڪبر. اي منهنجا مالڪ تون هنن کي سمجهه ڏي، عقل ڏي هنن کي، ڇو مون تي طعنن جا تير وسايا اٿن. او بابا تنهنجي هيء مانگر مڇ جي ڳوڙهن وانگر منهنجي دل ميڻ ناهي ٿيڻ واري. خدا کي مڃ، هي هٿ ٿو ٻڌائين، ميرا کان موبائل کس، نه ته پوء مون کي ميار نه ڏجانء، موبائل ڀڃي ڇڏيندوسانس. سياڻو ٿي ويو آهين، موبائل ڀڃندي جهڙو وٺي به تو ڏني آهي. مون سان ٿي وات هڻي، جيڪڏهن اڄ تنهنجو هڏ گڏ نه ڀڳس نه ته منهنجو نالو به غلام ناهي. بابا مان چوين ٿو هيڏانهن ٿي، هيڏانهن ٿي بابا، هيڏانهن ٿي تون. بابا مان چوين ٿو پرت، پرت ٿي. غلام، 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 ڇڏ هنن کي، ڪوڙ مڃي پائين، هل، هل. هاڻ خوش ٿي ويا، آئون ٺري پيا ٿي. مان چوين ٿو، مان چوين ٿي ڇڏين. مان اڻڄاڻ ٿي گهمندو ٿو وتان. اڙي مسلسل ٻن ڏينهن کان توهان منهنجي جاسوسي ڪندا ٿا وتو. ڇو ڪيو پيا؟ ها؟ ڇا جي لاء ڪيو پيا؟ ۽ ڪنهن جي لاء ڪيو پيا؟ اها مون کي سڀ خبر آ. ڏسو الار خان، اسان ته پنهنجي واٽ وٺي وڃون ٿا. توهان کي غلط فهمي ٿي آ. ڪوڙي دليلن سان توهان مون کي مطمئن نٿا ڪري سگهو. توهان جي ڀلائي ٽنهي جي انهيء ۾ آ. توهان منهنجي پويان نه اچو، نه ته ٻي صورت ۾ توهان ٽئي ڄڻا پنهنجي نقصان جا ذميوار پاڻ هوندؤ. ٺيڪ آ، اڄ کان پوء اسان تنهنجي پويان نه اينداسين. ستل شينهن کي جاڳائي پنهنجي موت کي دعوت نه ڏيو، ڇو ته سالار جي سٽ. دشمن ٿڏي تي جٽ. هلو. رئيسياڻي، مان هاڻي وڃان ٿي، مون کي الاهي دير ٿي وئي آ. ٺيڪ آ، سڀاڻي اچجانء. مان ڪوشش ڪندم. ڪوشش نه، پڪ سان اچجانء. چڱو ريسياڻي. ٺيڪ. اچ ٻه منٽ ڪمري ۾ ڪچهري ڪيون. نه منهنجو هٿ ڇڏ، ڪير ڏسي نه وٺي. ڪير ڪونه ڏسندو، چري نه ٿي. سائڻ، مان گهر جو ڪم ختم ڪري ڇڏيو آ. هاڻي مون کي اجازت آهي مان گهر وڃان؟ ها ڀلي، پر صبح جو ساجهر ايندي ڪر. سائڻ، هڪ ڳالهه چوانء، ناراض ته نه ٿيندينء نه؟ ڳالهه ڪر. اهو ننڍو ريس جيڪو ڪمال خان آهي نه. ڇا ٿيو ننڍي ريس کي؟ منهنجو مقصد آ ته ننڍي ريس جي هاڻي شادي ڪرائي ڇڏيو. اهو ته مون به سوچيو آهي. پر اهڙو ڪو رشتو اک ۾ آهي ئي نه جيڪو ڪمال کي پسند اچي. ڇوڪري ڪلثوم کي شايد ريس ڪمال خان پسند. اڙي! تون هن گهر جي نوڪرياڻي آهين ۽ نوڪرياڻي ٿي رهه. مالڪياڻي بڻڻ جي ڪوشش نه ڪر. جيڪڏهن مون کي شادي ڪرڻي هوندي، ڀاڄائي يا داوري کان پاڻهي مشورو وٺندس. تون ان معاملي ۾ ڪا به ڳالهه نه ڪر، نه ته ٽنڊن ۾ هٿ وجهي گهر تائين گيلي کڻي هلندوسانء. ادو وڏو به ڪونه ڇڏائيندوئي. سڪينه، ڪمال جي تون دل ۾ نه ڪجانء. پهريان اهڙو هو نه هيو. تو واري ڇوڪريء جي واقعي کان پوء بس ٿورو چڙچڙو ٿي پيو آ. ننڍو وات وڏي ڳالهه. مون ته ننڍي رئيس جي شاديء لاء ان ڪري چيو ته. شادي ٿيندس ته پاڻ کي سنڀالي ويندو، نه ته ڪٿي ٻي نياڻيء کي نه ڏنگي. انسان غلطي هڪ چڪر ڪندو آ، بار بار ناهي ڪندو. تون هاڻ ڀلي گهر هل، پر پنهنجي ڪم سان ڪم رکندي ڪر. جيڪڏهن ڪمال خان توسان ڪا جٺ ڪئي نه، مون کي نه چئجانء. ٺيڪ آ سائڻ، مان سمجهي ويس. رمون ڪاڏي پنڌ پيو آهين؟ دڪان تي ٿو وڃان ڪمدار. ڇڏ دڪان کي، واپس هلي اوطاق تي ويهه. جيسيتائين رئيس وڏو انهن چرين کي سمجهائي نٿو، تيسيتائين انهن چرين جي رخ نه چڙهجانء. رئيس کي دانهن ڏني آهي، پوء به وڙهندا ڇا؟ رئيس کي دانهن ڏئي تون انهن چرين کي چونگ ڏئي ڇڏي آهي. مان هاڻي انهن کان ئي اچان پيو. رئيس جو نياپو ڏئي. ڇا پيا چون؟ چون پيا ته رئيس کي ته دانهن ڏني آهي، پر ان کان پهريائين رمونء کي هڪ گڏ ڪڍڻي آهي. اهي ئي صلاحون ڪن پيا چريا. اڙجي ويس نڀاڳن مان، هاڻي ڇا ڪيان؟ جڏهن توکي خبر آهي ته سڄي ڳوٺ ۾ اهي اوٺي وارا سڀني کان ڏنگا آهن. اهو اوٺي وارا به ان چرين کان لهرائيندا آهن، پوء توکي ڪهڙو لاچار پيو هو جو وڃي رئيس کي دانهن ڏنئي؟ مون ته سوچيو رئيس کي دانهن ڏيڻ کان پوء رئيس دٻ ڪڍندن ۽ منهنجي جان ڇٽي پوندي. رئيس ان ٻنهين چرين کي ته پادر خوب هڻندو، پر اهي چريا ڪسر تو مان ڪڍندا. پوء وڃي رئيس جي پيرن تي هٿ رکان ٿو ته چرين کي قرب مان سمجهائي، جيڪڏهن رئيس انهن کي پادر هنيا ته پوء منهنجو نور ئي ڪڍي ڇڏيندا. ڀڄ هاڻي ڀڄ، رئيس وڏي جي پيرن تي وڃي هٿ رک ته ڪا تنهنجي جان ڇٽي. هل ڙي، ماني کڻي آ، آنٽرا پيا ٿا چيڪن. بسم الله، بسم الله. لسي ڪٿي آ؟ بسم الله. يار اهو بابو ائين ڀوڪيو ويٺو آهي. جهيڙو ڪري آيا آهيو ته رئيس صاحب وڃي منهن ڏيو، اتي ويهي ڇا ٿا ڪيو؟ وڃون ٿا ابا وڃون ٿا، ماني جو گران ته کائڻ ڏي، تنهنجو ڇا مقصد؟ صبح سان ئي وڃي ڪٽ چئون ها نه؟ ڀلي، مڙس ڏينهن ۾ ڏهه دفعا ٿا ماني کائن، اڃا به مانيء جو ڳڀو کائون، ڳڀو کائون. جڏهن نه رئيس جا پادر لڳندؤ، پوء توهان سڌرندؤ، باقي ائين توهان سڌرڻ وارا ئي ناهيو. هو امان، اها ڪا نئين ڳالهه ته ناهي. باقي ٻي ڳالهه ته اڃا تائين اهڙو ڪو پادر ٺهيو ئي ناهي، جيڪو اسان کي سڌاري. هو امان، اسان ته رمون جي لاء ٿا سوچون. الله ڪري رئيس اسان جي مٿان هٿ هلڪو رکي. ادا ڀلا توهان رمون لئه ڇو پريشان آهيو؟ واهه ڙي واهه، هي به پريشان ٿي. توکي اسان جي خبر ناهي. چوڻ جو مقصد اهو آ ته جيڪڏهن رئيس اسان کي ٻه پادر هڻندو ته رمون چار کائيندو. جيڪڏهن اسان کي چار پادر لڳا نه بابا ته رمون اٺ کائيندو. ٿورو سوچ ادي، ٿورو سوچ. جيڪڏهن رئيس اسان کي ڏهه 15 لٽون هنيون به ته ڇا 20 25 رمون برداشت ڪري سگهندو؟ اڙي نڀاڳا، دانهن ڏيڻ واري کي پادر هڻندو، باقي سڌرڻ کان توهان قسم کڻي ڇڏيو آهي، ائين نه؟ بابا، مڙس ته ڦڏو، نه ته پوء جڏي جو جڏو. هائو امان، تون به هاڻي ائين ڪر، سڀاڻي سان ئي باٺو کڻ ۽ ڀائرن پويان نڪري پء. نڀاڳي ڇوري ڪنهن جاء جي. امان، دل ته منهنجي به ڏاڍي چئي ٿي جهيڙي ڪرڻ لاء، پر ڇا ڪيان، اهڙو ڪو ملي ئي نٿو، پوء هٿن جي خارش لاهيان. او اتي رکيس امان، اتي رکيس. هاڻي تون به اها پوتي لاهي پٽڪو ٻڌ. بابا ڳالهه پوتي ۽ پٽڪي جي ناهي، ڳالهه هوندي آ دل جي. اسان جي ادي کي ٻه هانء اٿئي ٻه. اهي پٽڪو ته هاڻي تون به پايون ويٺو آن، ڇا ڪيو اٿئي ايتري تائين؟ بس هاڻي بس، نه ڪيو ڇوريء جو دماغ خراب. هڏن لاء توهان ئي گهڻا آهو. پٽ هڪڙي ڳالهه چوان؟ چئو. مان چوان ٿي ته ڪلثوم جي رشتي جي ڳالهه توهان رئيس سان ڪيو. نه وزيرا نه، مان ادي جي رشتي جي رئيس سان ڳالهه ڪونه ڪندس. جيڪڏهن رئيس ڪمال جي رشتي جي مون سان ڳالهه ڪئي ته پوء انهي ڳالهه کي ڏسي وٺنداسين. ٿورو سوچ اوٺا. جڏهن رئيساڻي روز روز ڪلثوم کي حويلي تي گهرائي ٿي ته ان مان تون ڇا ٿو اندازو هڻين؟ ائين به ٿي سگهي ٿو ته گهر جي ڪم جي لاء گهرائيندي هجي. مون کي پوري پڪ آهي ته جڏهن توهان رئيس وڏي کي چوندؤ ته اسان ڪمال جي لاء ڪلثوم جو رشتو ڏيڻ چاهيون ٿا ته هو ڪڏهن به انڪار نه ڪندو. ڀاڄائي، جيڪڏهن رئيس انڪار ڪيو ته اسان جي منهن ۾ ڇا رهندو؟ ۽ ها، سڄي زندگي رئيس جي سامهون اسان نه ٿي سگهنداسين. ادا لقمان صحيح ٿو چوي، اهو اسان کان نه پڄندو ته پنهنجي ڀيڻ جي رشتي جي ڳالهه پاڻ وڃي ڪيون. جيڪڏهن ڪلثوم جو رشتو اتي ٿئي ٿو نه ته توهان سوچو توهان جي طاقت ڪيڏي وڏي ٿي ويندي. ٻي ڳالهه ته توهان جي ڀيڻ جي زندگي به ٺهي ويندي. وزيران، اهو ناممڪن آ جو اوٺو وڃي پنهنجي ڀيڻ جي رشتي جي پاڻ وڃي ڳالهه ڪري. باقي تون رئيسياڻي سان وڃي حالن حوالن ۾ اهي ڳالهيون ڪري اچين ته ٺيڪ آ. جيڪڏهن انهن جو خيال هوندو نه ته توسان ئي ها ڪري وٺندا. ٺيڪ آ اوٺا، مان هاڻي حويلي ويندي رهندس ۽ الله چاهيندو ته مان توهان کي ڪلثوم جو رشتو ڪمال سان ڪري ڏيکاريندس. مان ئي چاهيان ٿو ته لقمان ۽ قربان جي شادي ڪرايان پر مان چوان ٿو ته پهريان ادي جو بار لهي. ڪمال خان، جيڪڏهن تنهنجو مقصد جهيڙي ڪرڻ تي آهي. وٺ ڪهاڙي، مار مون کي ۽ پنهنجي اندر کي ڪر ٿڌو. مان تنهنجي زندگي موت کان وڌيڪ بدتر بڻائيندس. ڪمال خان، مان سمجهان ٿو ته غفار خان جيڪو تو وارو ڀاء آ، توکي سمجهائڻ ۾ ناڪام ويو آ. هاڻ توکي سمجهائڻ جي لاء مون کي ٻيو ڪو طريقو استعمال ڪرڻو پوندو. هالار تون ڇا ٿو سمجهين ته مان ادا جي چوڻ ۽ سمجهائڻ کان پوء مڙي ويندس؟ نه. ٿيو ته ڪمال خان اهو ڪاريهر نانگ آهي. جيڪو ڪڏهن به پنهنجو وير ناهي ڇڏيندو، ڪڏهن به نه. هالار خان، ڇا هن جو سوچيو اٿو؟ ڪمال خان خون ڪرائيندو، ائين ڪونه مڙندو. اصغر، انهيء ڪري ته مان چوان ٿو ته هن ڌرتيء تي خون نه ٿين. ڇو ته هيء ڌرتي امن جي ڌرتي آ. پر ڪمال خان جي رويي مان لڳي ٿو ته هو جهيڙو جهيڙو ٿو ڪري ۽ جهيڙو اڻٽر آ. جيڪڏهن جهيڙو ٿيو ته خبر اٿو ڪيترو نقصان ٿيندو. ان جو نه مون کي اندازو آ. نه توهان کي اندازو آ. سوپ سيريل زهر زندگي تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽيء ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.